صبحتون بخیر و پرفایز باشد کاربران گرامی آزادی ویدیو. امیدواریم در هر کجایی که هستید خوب و سلامتید و البته همراه با رادیو آزادی که پیوسته تلاش میکند شما رو در جریان خبرهای تازه بگذارد. امروز 20 می و ساعت با وقت پراگ 7 صبح است. من شالوی گلخوجه آماده هستم که نوگانی ها را در چند دقیقه دیگر برای شما بگویم. هواپیمای شرکت توجیک ایر که با یک پرواز چارتری یا غیر نقشه‌ای به مسکو رفته بود صبح 20 می به دوشنبه رسید. با این هواپیما 220 شهروند تاجیکستان را که با قرار دادگاه‌های روسیه اخراج شده بودند به وطن آوردند. اینچنین با هواپیمای توجیک ایر جسد چند مهاجر توجیک نیز از روسیه به تاجیکستان انتقال داده شد. بر اساس مقررات فعلی تاجیکستان آنهایی که از خارج میآیند برای 2 هفته به کرانتین فرا گرفته میشوند. مسئولین وزارت تندرستی تا حال نگفتند که 220 مهاجر برگشته در کجا دوره کرانتین خود را خواهند گذراند. یک منبع آگاه در حکومت تاجیکستان به رادیو آزادی گفت در میان آنهایی که به وطن آورده شدند زنان و کودکان نیز هستند. کودکان برخی از آنها در زمان بازداشت والدان در نزد شناس و خویشاوندان بودند، افزود منبع. از آن پیش مسئولان شرکت توجیک ایر در صحبت با رادیو آزادی گفتند پرواز به فرودگاه دمدید و غیر نقشه‌ای بوده. به هواپیما نفران راه داده میشوند که از پیش نامنویس شدند. منبع در حکومت تاجیکستان گفت که گپ نماینده توجیک ایر نادرست است و چون یگانه فهرست مسافران برای پرواز وجود ندارد این پرواز مخصوص است و تنها برای انتقال بازداشت شده ها می باشد. حریم هوایی همانا بسته است و از بس که مردم بیش از 30 روز در بازداشت بودند چون این تصمیم استثنایی با موافقه مقامات تاجیکستان روسیه گرفته شد، افزود همصحبت ما. عزت امان حامی حقوق مهاجران در روسیه روز 19 می به رادیو آزادی گفت که قرار است هواپیما جسد مهاجران فوتیده را نیز به وطن برد. منبع در حکومت تاجیکستان در این زمینه هیچ اشاره نکرد ولی سامانه تاجینفو با تکیه به منابع خود نوشته است هواپیما 28 تابوت شهروندان تاجیکستان و زیاده از 200 نفری را که در بازداشتگاه موقتی ساخر و قرار داشتند با خود میبرد. ضمناً صدها شهروند تاجیکستان در روسیه از ماه مارس به این طرف منتظر بازگشت به وطن هستند. آنها میگویند در شرایط کرونا ویروس در آنجا کار خود را از دست داده به سختی روز میگذرانند. صف آنهایی که حکم اخراجشان صادر شده در بازداشتگاه‌های روسیه هستند ولی امکان بازگشت به وطن را ندارند نیز کم نیست. مهاجران بارها مقامات تاجیکستان را برای آن تنقید کردند آنها را با پروازهای چارتری به وطن نآوردند، بخصوص مهاجرانی که برای بازگشت بلیط گرفته بودند ولی به سبب یک باره قطع شدن پروازها در شرایط ناگوار در روسیه قرار گرفتند. برخی شهروندان تاجیکستان در ترکیه، امارات متحده عرب، هندوستان و آلمان و قزاقستان هم شکایت دارند که هفته ها امکان بازگشت به کشور را ندارند. تاجیکستان با نگرانی از احتمال سرایت کرونا ویروس پرواز هواپیماها را به قلمروش از روز 19 مارس به طور ناگهانی قطع کرد. بعد از قطع پروازها تا این وقت تنها چند پرواز مخصوص برای آوردن شهروندان تاجیکستان و انتقال کمک‌های بشردوستانه به کشور انجام شده است. و در رابطه با سوال شما که مرزها کی باز می شوند بازم میگوییم که هنوز هیچ خبری در این زمینه نیست. در همین حال خدمات مطبوعات شورای فدراسیای روسیه خبر می‌دهد که روسیه برای بازگردانی آموزگاران روس از تاجیکستان هواپیمای مخصوص تشکیل می‌کند. هر سری 48 آموزگاری می‌رود که در مکتب‌های منطقه‌های مختلف تاجیکستان فعالیت داشتند. این آموزگاران توسط هواپیمای خاص که 25 می به تاجیکستان پرواز می‌کند از این کشور بیرون آورده می‌شوند. چون این تصمیم در هماهنگی با نمایندگان وزارت و اداره‌های مربوطه دو کشور گرفته شده است. رئیس شورای فدراسیون میگوید این اقدام به آن خاطر روی دست گرفته شده است که سال خونیش امسال در تاجیکستان بنابر افزایش گرفتن کرونا ویروس نو پیشتر به پایان رسید و این آموزگاران بعد به اعتدال آمدن وضعیت و خاتمه یافتن پاندمی کووید 19 به تاجیکستان برمیگردند. باید گفت لایحه تعلیمی بین روسیه و تاجیکستان با ابتکار والنتینا ماتوینکا از سال 2017 راه اندازی شد.
вазорати тандурустии тоҷикистон эълон кард ки дар шабона рӯзи гузашта 207 нафари дигар ба коронавируси нав мубтало шуданд ва шумори умумии гирифторон рӯзи 19 май ба 1936 нафар расид. умури расмии талафот бетағйир аст, чун мақомот мегӯянд дар шабона рӯзи гузашта ягон мавриди фавти сокинон аз бемории ҳамагиро сабт накарданд. ба иттилои расмӣ аз замони эътирофи мавҷудияти COVID-19 дар тоҷикистон 41 нафар ҷон бохтанд, аммо бар асоси феҳрасти ғайрирасмӣ дар интернет шумори ҷонбохтагон аз коронавирус ва илтиёби шуш беш аз 270 кас ҳисоб шудааст. ин феҳрастро бар асоси хабари расонаҳо, шабакаҳои иҷтимоӣ ва иттилои наздикони фавтидагон таҳия мекунанд. ба таваҷҷӯҳ ба ин, баъзе аз мутахассисон ва теъдоди зиёде аз мардум ба дурустии умури расмӣ шубҳа доранд ва мегӯянд мумкин аст теъдоди гирифторону талафот аз беморӣ дар тоҷикистон зиёд бошад. вазорати тандурустии тоҷикистон хабар дод ки то 19 май дар шифохонаҳои саросари кишвар 3781 нафар зери назорати пизишкон ҳастанд ва дар як рӯз беш аз 640 касро пас аз шифо ёфтан ба хонаҳояшон ҷавоб доданд. вале мушаххас нест ки 3781 нафар бо нишонаҳои коронавирус ё гумони гирифторӣ ба он бистарӣ ҳастанд ё маризии дигар, чун ҳар дафъа мақомоти тоҷикистон дар бораи шифо ёфтани садҳо нафар гузориш медиҳанд, вале на дар омори созмони ҷаҳонии тандурустӣ ва на донишгоҳи ҷон ҳопкинс дар бораи шифо ёфтани касе гузориш нашудааст. ҳамчунин мақомот чанд муддат боз иттилоъ намедиҳанд ки сатҳи паҳншавии коронавирус дар минтақаҳои кишвар чӣ гуна аст. дар гузоришҳои рӯзҳои аввал гуфта мешуд ки шумори бештари мубталоён дар душанбеву суғд ва навоҳии тобеи маркази ҷумҳурӣ ҳастанд. тоҷикистон баъд аз қазоқистону қирғизистон ва узбекистон кишвари чоруми осиёи марказӣ аст ки рӯзи 30 апрел мавҷудияти коронавируси навро эътироф кард, аммо туркманистон ҳанӯз иддао дорад ки аз бемории ҳамагир орӣ мебошад. муфтии мусулмонони тоҷикистон мегӯяд ки дафни ҷанозаи гирифторони бемории COVID-19 дар дохили халтаҳои селофанӣ ва бидуни кафану шустан дар сурати вуҷуди хатар тибқи фиқҳи ислом роиҷ аст. ин дар ҳолест ки ахиран чунин тарзи дафни ҷанозаи беморони фавтида нигаронии ҷомеаро ба миён овард. хешовандони афроди фавтида талош мекунанд аз пизишкон санаде дарёфт намоянд ки наздиконашон гӯё аз бемории дигаре фавтиданд. зимнан тибқи дастури шӯрои уламои дини марказии исломии тоҷикистон хондани намози дастаҷамона дар масоҷиди кишвар ба далели пешгирӣ аз паҳншавии бемории COVID-19 аз моҳи гузашта манъ ва феълан дари масҷидҳои кишвар баста мебошад. вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии тоҷикистон ҳузури одамон дар маросими ҷанозаро танзим ва аз сокинон даъват кард ки аз ширкат дар чунин маросимҳои сер издиҳом худдорӣ кунанд. наврӯз ҷаъфаров, як мутахассиси эпидемиологи тоҷик, мегӯяд ки ахиран маркази исломии тоҷикистон қоидаҳои корбурд ба майитони беморони фавтида аз COVID-19-ро мунташир кард ва дар он тамоми паҳлӯҳои муносибати бехатар барои атрофиён зикр шудааст. маркази исломии тоҷикистон машварат додааст майити бемороне ки эҳтимоли шоридани хун ё моеъ аз ҷисмашон ба берун ва эҳтимоли сироятёбии атрофиён вуҷуд дошта бошад, ин ҷасадҳо бояд селофанпеч карда шаванд. ахиран кумитаи дин ва танзими расму маросимҳо дар тоҷикистон аз ҳайати созмони ҷаҳонии тандурустӣ дархост карда буд ки навъҳаи бехатари дафни ҷасади афроди гирифтор ба ин бемориро тавзеҳ бидиҳад. ин созмон дар посух гуфтааст ки дар шароити феълӣ дафни афроди фавтида дар қабрҳои дорои лаҳад зарур дониста намешавад. ба ин далел ҳамакнун ин фавтидагонро дар қабрҳои рости дорои токча дафн карда болои майитро бо тахтаҳо мепӯшанд ва сипас хок мепӯшанд. хуб, бинандагони азиз, агар шумо дар давоми рӯз хабар, акс ва ё навори нодирро пайдо мекунед ки мехоҳед аз он дигарон ҳам огоҳ шаванд, пас лутфан онро тавассути вайбер ва ё ватсап ва ё телеграм ба мо бифиристед бо рақами +420 724 056 681 ва ёдовар мешавам ки ин телефон барои гирифтани аксу видео аст. агар мо маводи шуморо дарёфт кардем ва қобили пахшу истифода буд, мо ҳатман бо шумо тамос мегирем.
در دوشنبه نسبت 3 زن جوان ساکن پایتخت با اتهام اوباشی گروهی و ویران کردن داخل ناپذیری منزل پرونده جنایتی آغاز کردند. در این باره ریاست کارهای داخلی دوشنبه خبر می‌دهد به قول منبع این زنها که 25, 26 و 34 سال دارند به آن متهم می‌شوند که روز 17 می با زن همسایه به سبب گویا شور و مغل کودکانش جنجال کرده سپس با زور وارد منزل او شدند. آنها می‌خواستند تلفن موبیلیش را از دستش گرفته ثبت لحظه مناقشه را تازه کنند. نوار این جنجال در شبکه‌های اجتماعی راه یافته و واکنش تند کاربران را به بار آورد. ریاست کارهای داخلی دوشنبه میگوید چنانه که از نوارها برمی‌آید گمانبران از حیثیت اوباشی با پایافزال زن همسایه را مورد لط و کوب نیز قرار داده با آواز بلند دشنام و حقارت‌های قبیح نموده شأن و شرفش را در نزد دیگر همسایگان پس زدند. زن لط و کوب و تحقیر شده نوار مناقشه با زنهای همسایه را در اینترنت نشر کرده از مقامات خواست تا نسبت به آنها چاره قانونی اندیشند. جزای ورود خودسرانه به منزل غیر بر اساس ماده 147 از جریمه تا 2 سال محرومیت از آزادی و جزای اوباشی گروهی بر اساس قسم دوم ماده 237 کودکس جنایتی جریمه و یا از 2 تا 5 سال زندان را پیش بینی می‌کند. و خورشید علیداد آوازخوان و آهنگساز شناخته و هنرپیشه شایسته تاجیکستان در 84 سالگی درگذشت. پیوندانش گفتند پس از چند ماه سکته قلبی در خانه‌اش در حلقه عزیزان بود. مراسم دفن او امروز در آرامگاه سر آسیای شهر دوشنبه برگزار می شود. شیرین مانی‌هال و دختر خورشید علیداد روز 19 می در صحبت کوتاه با رادیو زاده گفت پدرش سال 1994 بازنشسته شد ولی تا سالهای 2005 کار میکرد. جوی آخرین کارش تئاتری به نام ابوالقاسم لاهوتی بوده است. شیرین مانی‌هال و افزود مرگ نابهنگام دو فرزند به سلامتی و روی خورشید علیداد تأثیری بد گذاشته است. مقامات حفظی حقوق سال 2009 خبر داده بودند نصیبه دختر 28 ساله خورشید علیداد در شرایط مرموز کشته شد. فرزندانشان را که از دست داد میانش خم شد میگوید شیرین مانی‌هال. و خورشید علیداد از تاجیکان افغانستان است و در سال 1958 زمانی که 20 سال داشت ترک زادگاه کرده برای همیشه تاجیکستان را وطن اختیار نمود. در تاجیکستان در آغاز او را زندانی کردند اما بعداً چون هنرمند شناختند و احترام قائل شدند. خورشید علیداد نقل کرد که او را یک مدت با گناه عبور غیرقانونی مرز به زندان انداختند. خورشید علیداد که در زمان شوروی سابق محفل‌ها را به شور می‌آورد ترانه‌های زیادی اجرا کرده است ولی خودش میگفت باری هم آنها را نشمرده است. و بینندگان عزیز در پایان صحبت از قرب اسعار خارجی برای شما معلومات میدیم که از طرف بانک ملی چنین تعیین شده است. $1 10 سومانی و 26 درم است. یک یورو کمی بیش از 11 سومانی ارزش دارد. امروز قرب 1000 روبل روسی 141 سومانی و 20 درم را تشکیل میدهد که نسبت دیروز 1 سومانی بیشتر می باشد. با سپاس از همراهیتان با یکایک شما بینندگان عزیز و امیدوارم که خوب و خوش باشید و همین گونه در دوام روز باز ما را در پخش‌های مستقیم همراهی خواهید کرد تا اینکه از اخبار تازه تاجیکستان و جهان آگاه باشید. خود را احتیاط کنید و تا ملاقات بعدی خدا نگهبانتان.